ابو بصیر مکۃ المکرمہ وچ راہندن۔ آقا دا کلمہ پڑھے نے، آخری واقعہ، آقا دا کلمہ پڑھے نے، استاد حق نواز صاحب، آقا دا کلمہ پڑھے نے، ظالماں نے قید کر گھدے، ہتھ وچ ہتھ کڑیاں، پیراں وچ جولان، ہتھاں وچ ہتھ کڑیاں، پیراں وچ جولان، جیل دے اندر بند کر ݙتے۔ اللہ نے طاقت ݙتی ہے، اللہ نے موقع ݙتے، اللہ نے موقع ݙتے۔ ہک ݙیہاڑا دروازہ کھلے، دروازے کنوں ٻاہر نکلے، آکھو ستے پئے ہن سارے، ایں رخ کیتے پاک مدینے دو، ایں رخ کیتے، سݨدے وے واقعہ پورا یار، ایں رخ کیتے پاک مدینے دو۔ رستے دے اندر ہک بندے کوں آہدے، میݙے ہتھ آلیاں ہتھ کڑیاں تروڑ۔ انہیں ہتھ کڑیاں تروڑن۔ رستے چ ہک گھوڑے سوار ملے، اوکوں آہدے، یار میکوں چئی ڄل، میں مدینے پاک پیا وینداں، محمد دا نوکر ہاں، آقا دا غلام ہاں۔ او کجھ رستہ چئی ڳئے، پیدل ٹردا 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 مدینے پاک پہنچ ڳئے۔ میݙے پاک نبی علیہ السلام نے کافراں نال وعدہ کیتا، جیڑھا مکے کنوں مدینے آسے، میں اوکوں واپس کر ݙیساں۔ جیڑھا مکے کنوں مدینے آسے، میں مکے واپس کر ݙیساں۔ غلام پہنچے، آکھو لتاں خون نال بھریاں ودن، پیر خون نال بھرے ودن۔ آکھو بہت بڑا ݙکھا تھی تے روندا کھڑے۔ میݙے پاک نبی علیہ السلام فرمائے، ابو بصیر رو نہ، پریشان نہ تھی، ہݨ تاں محمد کریم دی بارگاہ وچ آ ڳئیں۔ اڄاں 5 منٹ نہیں گزرے، ݙو فوجی مکے وچوں، توجہ بھائی، سبحان اللہ۔ ݙو فوجی مکے پاک چوں آ ڳئن۔ لجپالا، اے ساݙا غلام ہے، تہاݙے کنے بھڄ آئے، تساں عہد کیتا ہا، وعدہ کیتا ہا، جیڑھا مکے پاک کنوں بھڄ تے آسے، اساں واپس کریسوں، جیڑھا مدینے وچوں تہاݙے کنے آسے، اوکوں واپس نہ کرائے۔ نبی دا قول وی سچا، اقرار وی سچا۔ حضور فرمایا، پاݨی پیوݨ ݙیو، رڄ تے ایکوں میݙا رخ ݙیکھݨ ݙیو، میں واپس بھیڄینداں۔ جݙاں آقا فرمائے، اوئے ابو بصیر واپس ونڄ، مدینے وچ سوڳ ہا، رووݨ دیاں آوازاں، دھاڑ دھاڑ پئے ڳئی ہے۔ لجپالا، دشمناں دے ہتھ، دشمناں دے ہتھ اچ نوکر پئے ݙیندو، دشمناں دے ہتھ اچ نوکر پئے ݙیندو۔ محمد نعیم، محمد نعیم، توجہ کریں، انہیں دا پاک پروگرام قل خوانی والا میں پڑھایا۔ میݙا سردارا توجہ کر، حضرت ابو بصیر کوں نبی فرمایا، میݙا آکھیا من، انہیں نال مکے واپس ول ونڄ۔ غلام اے نہیں آکھیا، سوہݨا میکوں مار چھوڑیسن، آقا میکوں قتل کر ݙیسن۔ میݙے نبی فرمایا، ونڄ، انہیں دے کٹھے ونڄݨ تیݙا کم ہے، آکھو حفاظت کرݨ میݙے رب دا کم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا ݙیکھو، دشمناں دے ہتھ وچ حضور ݙے ݙتے۔ ایویں اے مدینے پاک دی سرحد کراس کیتی ہے، حضور پچھوں مصلیٰ سٹ تے رووݨ ٻہہ ڳئے۔ اللہ، اللہ، ابو بصیر دی پارت ہووی۔ رستے دے اندر ہک بندے کنوں آپ نے تلوار کھسی ہے، ہک کوں قتل کیتے، ݙوجھا مکے بھڄ ڳئے۔ ہک جنگل وچ وستی، ہک جنگل دے اندر ہک وادی ہے جیندا ناں ہا العیس۔ العیس اچ رہݨ لڳ ڳئے، مکے وی نہ ڳئے، مدینے وی نہ ڳئے۔ وستی آباد تھیندی تھیندی تھیندی، 300 محمد دے غلام مکے چوں روندے ہوندے کنے آ رہے ہن۔ کیا بات، کیا بات۔ ہک ہک تھی تے، ہک ہک تھی تے حضرت ابو بصیر کنے آ رہے ہن، ہک ہک تھی تے۔ زندگی رہی، میں اتھوں ولا شروع کریساں، اڳوں تے چلسوں، میݙا ٹائم پورا تھی ڳئے۔ اللہ میݙی نوکری، تہاݙی نوکری قبول فرماوے۔ جیڑھے راضی ٻیٹھو ہتھ چاؤ، جیڑھے راضی ٻیٹھو ہتھ چاؤ، ہتھ چاؤ اچا۔ اے جیندے کنوں 100 تھیوے، جیندے کنوں 50 تھیوے، جیندے کنے 10 تھیون، 20 تھیون، اے میݙا، اٹھی بھئی، میݙا چھوٹا بھرا ہے، میݙے کٹھے ہے، حضور دی نعت پڑھدے، 50 تھیوے، 100 تھیوے، 10 تھیون، پردیسی ہے، آپاں ول رب دا قرآن سݨنے، انہاں دی وی خدمت کرنی ہے، ایندی وی خدمت کرو، پردیسی ہے۔